گؤز فیکرین باشدان بیر یول آتان قارداش، گؤز فیکرین باشدان بیر یول آتان قارداش، ایستی قوم اوسته قولسوز یاتان قارداش، ایستی قوم اوسته قولسوز یاتان قارداش. باش قوی قوم اوسته یات، آی ابوالفضل. باش قوی قوم اوسته یات، آی ابوالفضل. لای لای ابوالفضل، لای لای ابوالفضل. به به. گؤز فیکرین باشدان بیر یول آتان قارداش هامی. گؤز فیکرین باشدان بیر یول آتان قارداش. بیر ده. ایستی قوم اوسته قولسوز یاتان قارداش. ایستی قوم اوسته قولسوز یاتان قارداش. باش قوی قوم اوسته یات، آی ابوالفضل. باش قوی قوم اوسته یات، آی ابوالفضل. باش قوی قوم اوسته. جان ابوالفضل، لای لای ابوالفضلی هامی دئیه‌جک ها. هامی دئیه‌جک، هئچ کس یوخ. لای لای ابوالفضل، لای لای ابوالفضل، لای لای ابوالفضل. ابوالفضل. یاتما حسینین، ای یار و غمخواری. یاتما حسینین، ای یار و غمخواری. دور بوینوما سال کسیلمیش قوللاری. دور بوینوما سال کسیلمیش قوللاری. اولاندا مشکیندن سو یئره جاری، مشکین سویونا قانین قاتان قارداش. لای لای ابوالفضل، لای لای. گؤز فیکرین باشدان بیر یول آتان قارداش. گؤز فیکرین باش. به، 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 به. به، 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 به. احسان ائله. ایستی قوم اوسته قولسوز یاتان، ایستی قوم اوسته. دایان. قارداش، ایستی قوم اوسته. باش قوی قوم اوسته یات، آی ابوالفضل. باش قوی قوم اوسته. بیر ده، بیر ده. لای لای ابوالفضل، لای لای ابوالفضل، لای لای ابوالفضل، لای لای، لای لای ابوالفضل. اؤنده سؤالیم وار قارداش اؤزوندن. اؤنده سؤالیم وار قارداش اؤزوندن. دیل دردین مندن کیمده سؤالین وار قارداش اؤزوندن؟ کیمده سؤالین وار قارداش اؤزوندن؟ دیل دردین بللنیر ایندی سؤزوندن. چکدیندن اوی سن تیری گؤزوندن. چکدیندن اوی سن تیری گؤزوندن. سوتیم چسینده گؤزون ساچان قارداش.